مدوى دنكي ملتري عسكر صورة ماتي و هدير كيسيا سي اهابا لغالي تفرار بدن يكالا قايبين بدن يدحجل بدن يسياسة و قرن و هياو بدن بدات كيسكس و هجل كريني لاي وسسو دحجلين و سهلجن كاسي فشل كوي مانين اي صدقا قلوب توضا اي مدى هادان بني لاي و غبرينا فاتح هذا أن أمرنا إن تصب إن إلهي ما تقنا إن تصب وكو جوليو من ما ضاضة وإلهي قلوب تضمت كدقة إنتي لما تلاو نحرستو إنتي دعو عن تي إلهي أبوغ دايو إنتي مال يا مسكحك بحسن مسكح ضاضة يا مال قاضة يا مرق قاضة با إلهي وما تقنا أسياديو أن فاتح هذا المرمرنا إن تانو فاتح آمين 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 إلهي إلهي إن شاء الله إهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين سيدا سودو سردون كيسسيو أو سودو أو وقعلي برون حرف يا سيرة توك سلام يا رادي أو سلام عليكم سودو أرضي ياسين أبتو أكو سلام يا الله أكو شرفة أوغي وحالي بران حرفة أو دعادة أدباء لغي سنة يي ترى والد نمو إيا ترى إهل نمو إنت بواهيت إلهي خير أكو سيو دعادة أن الله من أقبل أوغي يطهي بران حرفة رسبكتي من قوايا ترام ما شاء الله نورو ياسين أدي قرسيد وكلابتي أرتمان توا مالوين وطاريخيا إلهي بامهاد اسكاله الحمد لله رب العالمين معها قولوا sohayte dadka reer SSC oo kaliya waa guul soo hoyatay dhamaan shacabka Soomaaliyeed inta qalbigooda nadiif yahay qof walaalkaaya oo Soomaali ah adii maanta wax wanaagsan u soo kordhaan ma aha isaga kaliya inuu helay waa waxa adiguna heshay oo dadka Soomaaliyeed oo dhan ay wada heleen dadka reer Lascaanood halgan adag bay soo galeen inna dhulkooda kumaysan qabsanin أن لماذا سنتقالمين ديغان كودي ودقالمين مسير كودي كتشنين أنا أقول لكم هانتي حاخرط أحبا إن قبيل صوماليات وقبيل كرويرة هذا ودولة دينية ضد مسير كيسا كتشنين إن لقصبو أنا أقول ما مساني صومالي ضد ولالاين النهي ضد إهلو وضد أشرين النهي ضد ويلي أبتغي سين النهي أولاد وحمام مترطو Soomaali oo dhan qof qabiil ka sameeyshiisa ka badan dalkeenu waa inuu wada leeyahay waa inaga badan yahay nabad aynu ku wada noolaano darisnimada hal ilaaliyo ma garan kara maanta reason laba qabiil oo Soomaaliyeed dhul cidla oo saxara oo waxba aan oo la qaarkood ay isku dilaan oo intaas boqolaal qof dad ehel aha oo isku abtay aha wiil iyo walaalkii siyaasad xumo meel aan jirin oo fashila oo nin gaari u wato ama dana gaari laga leeyahay lagu baabo maanta dhulmahanta waa guuleystay dadka deegaankaas sidan waa guuleysteen maamulkoodu waa dhisteen tolkay waxaan leeyahay horta hanbaliyo waxaan ugu baaqayaa markasta inay midnimada iyo wanaaga ka shaqeeyaan daris wanaagana la dhowro dhanka kale beesha aan dariskan ahay abtiyaashe reer Soomaaliland waxaan leeyahay idinkuna abti call baa ii soo galay aad u muhiim ah waa idinku soo noqonaya abti call aad u muhiim ah ii soo galay iyo yasiin oo dhaado iyo nimanka kale oo dadka halkan qayb weyn ka soo qaatay de wax badan nala soo garataagnaa baatiin aad baan idinku mahadcelinayna inta iyinka badan ba insha Allah de wax qor isku guuleeyahay waan kula mudanahay hortani alxamdulillaah rabbil caalamiin maanta wax lagu farxaa way tahay arinta aan maanta iyo guusha iyo gubnimada aan taaganahay waayo waa wax aan marnaba aan di ku hamiyi jirin aan islaan jirin talo aan mar walba ku siixan jir ku soo toosi jiray maanka la gaaro guushaas ilaahu ku taag waana alxamdulillaah rabbil caalamiin deetan ku xisaabtamayay maanta aan dabaaldegii markuu magaalada Lascaanood ka socday ciidamada badan aad magaalada aan wada joognay oo aan kala nidaaminay dabaaldegii
والله يا بانكوري ما مونك يا عروتي فرحدة كم وقتي يا بانكولار تسكت بالشدة كل فرحدة ودي والله أنا قتيري وده يقول ما يقصش تكت صوتها يروح أنت أصلا نسوي دي ما أنت الحمد لله رب العالمين هدي لهاي تصي وأروح لو فرحه أنا وروح بدن مركان أركي هو يجيني عروتي وفرح صن ودي سال سود حقاضة يا الحمد لله رب العالمين إذا كي يدك يكون حشرينا رسبكتي شرف يروح للصين يو لقى كلا ذنبين يو الحمد لله رب العالمين دولة نمد إمام الخلق وشغانا واكلا دنبين يشعب يدولة دولة شقية مركا الحمد لله رب العالمين إلهي بانا ومهد نغينا انتا أولهي نقارسي انتا إنك بدنا ونسيري تشيننا يو إذن كنا آد بان دمانتين بان دين وضا سلامي قول يقوب نمو انتا يمتكسي قروح بضان بان الله ياسينو ابتادي قانا سيقارا هو السلامي الله كشر فيه وات كرامي سنتها شبتين وين قولي سنه دمان ومد رير اساسي وحان ليه هاي قولي قبني مو هامباليو فرحدين لما سوكو بكرا وحان كوري لقا ما شاكين كرعاو حتى شقدين انتقو ايان كبغي ياسين وعي ياد ندى دار كاقي واد قدوتي هاوشاد واتيب كاقي وحان كور واد قدوتي عادق انا سيقوني هامباليو عن قولي هاي دمان ومد سوماليا دا من نمد سوماليا تعال هامباليو عن ليه هاي ومد دين فايف هامباليو عن ليه هاي أدي أدي أنت صومال نمذكوين تايبا كالي يلاب ياسين وأيو كالي يلاب أيو أكو تاقل يوك سلام أيو قرحي ألك تعليل أويك أداء درويشتها هيتا مروح يا رات مروح أي مع سيدو كلا مقعاها تشيرو مقعانا هراغو قولي يقبني بدا ما أنت وادي سلام يا بران حرفة وها برادق أنا كالي يلاب أنا سلام يا وانتقيا سلام الله بقالي سلام الله ahay war darweeshad diban siin doona hadalka lahayda darweeshada aan salaanta iska riday ugu qaaday inaad ermacaan waan salaamayaa waxa weey dhamaan dadweynaha meesha jooga ninkaas aan ilwaabtiganahayna waan salaamayaa ugaaskii guud ee yasiinha madaxweynaha beelaha direed buro xarfad saaxiibkeena waan salaamayaa inta kale meesha saaran gabadh iyo wiil baan salaamayaa salaam u ah waa ii dambayn doona hadalkayga gabdhahan xurmeynaya iyo dadkii ga soo riyay sida darweeshad السلام عليكم ورحمة الله وبركاته نمانتين ويركابررت وهي هليقة ياسين أباو السلام يا يبرون حرفه لبضينا أنا بررت وهي قالقة والسلام يا يدمان أصحاب تميشو كجتين ما ذي رضا ينتوصن تاوان يسيو مدى الصومالية انت إيجعلي انت إن عبا معارضي محافظ بو الله لبضا والسلام يا عندنا كالتقمينو وحويان عنيقة فرحات قونية يتحي dadku heesay dalbanayeen aniga heestayd waa heestii aan record-ka ku dhigay waxba baalahayga yaacay aan taagnaa heestayd aniga waa taa lay saaraya record-kaas aan taagnaa naagtii samaysay ba ahay oo sidee u taagneyd aan looga sheekeynayn halganka qofna waa qof media kaga jiray oo halka iska daayo qofna waa qof qoobka qaadaba ogaa oo taagnaa marka aniga farxad gooni ay ugu tahay saameyn gooni ay ugu leedahay dad badan oo ehelkayga dad asxaabtayda dad aan jecla ba ma aragtay u soo dhintay in heerkaas soo gaadhana ka dambeeyay wax waliba iskama yimaadaan juhdi bay ku yimaadaan isnaad isi in maamulaska ka dhawaaqayo rag baan u weynay kuwa u naafoobay kuwa hooyo marta u goblantay gabar ba asay u qaaday ilma u dhintay hantidayadii iyo magaaladeedii ba duntay khaasatan waxa ku xafada dhan ba la arag oo dumay maartii guriyaygii baa dumay ragaygii baa u dhintay hooyooyinka ayaa u dhintay waxan iskama iman dhowr kun oo qof oo Soomaali ah halka isku dhimatay isku kuma iman
علن كان وحوي الله سمري وحوي وحوي عياركم أيما قلبسكم أيما قلبسكم أيما ديك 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 حنشرك بقيمي ما كرجع يجد انتش هذا ذا إن جارسية فرحدا إن أنا بيجو دمان تكون الله إنه إله سبحانه وتعالى هكرامية كنا تفردوس على هكورابيو وشهادو ومشاهدين وحليييو آخرية دون بكو شرفان أنا حاجة يجي كما يدمن قلوبتا يدقايا يجي كنو ليهين وحوية كرامية شرف بانوها إنا إله سبحانه وتعالى كنا تفردوس على هكيو وذلك وغهر أفكاب عرطان بوس نكي رديك بالأسعانو تكو حروبسا ربهان تولانايا حكم ذها كتغي هالقبسي قالها geesigi dhamaantood haliyeeyay dhintay ma doonay magacyadooda in halkan ka wada xuso aad bay tira badan yihiin kama wada sheegi karo kama tagi karo marka guud ahaan waxa la ilaah subhanahu wa ta'ala jannada firdaws ah ku casimo inta dhaawacan ilaahay caafimaad baan weydiinaya bismillaahi ta'ala waa guuleysanay waa guuleysanay waa guuleysanay guushaas ilaah subhanahu wa ta'ala baan siiyay waana ku faraxsanahay وأنا كفر أذيعنا عدنا جد بايمان كرتانا مشرتو وحوي أنا بالظلم ما وضنا أول بواحد قال لي الظلم حقي حق درة حقي بأنا جولستي إلى هاي حق درة ذي بدون عيد كبحي وشن إلى هاي بكاني حقي بأنا جولستي إلى هاي نمر البوح لا ترى قف حق وضع ظلم أنا وهدان وضنا تقولي هيراضي عرر هيراض بان الله الهين بقالوين خيرات بين الدبين هين ما كأنه قد أول بدل كيغا نروبني داد كيغا إن عنو تطلينو طلالة يلو ما دحبان عنانو أنه يسود دولة دينو خيرنا خير وما معركت دولة دين كرو أول بوحة يهدوح أكسلان تكود عي إيا معركت داد كا نباعتادا كشيغان إيا دولة داد غيب تكا هايدين إيا معركت نباعتادا وقيستي سوماليكو سعليو سباليو المدى كترة نقاعي لكن فريتوك نير بيكولا حشا أناقي بيباتن وقو كنتي معانتنا وحا نمد وشيغي إيا إتهاي أكتوبر بيشي معركتك عانكا ولقي يبانا وكعان بانو هين تبانو ولا بك علىني تقولي قبنيمو هستي وحبا بارلها يغي يعي أن قبتشوغ كاها يعانوكو قاقبين ايي يعانوكو عن ديق حيرا ايي يعانوكو عن محابيس تقاقبين ايي يعانوكو عن ميت كداو عكت اللابسين ايي بعد يغو توريسا سوامالو هاي سبرتالا يلي يالي سكسو ديق ديقين يالي سكسو ديق ديقين ها كتور وحبا بارلها يغي يعي السلام عليكم.